يتيم ته انسان ان ڏينهن ٿيندو آهي، جڏهن ڪو غير ماڻهو ان جي عزت ۽ ننگ تي اک رکندو آهي ۽ ان ميري اک جو تارو تڏهن مروڙبو آهي، جڏهن سڀ فيصلا ۽ اهو وقت انسان جي هٿ ۾ هجي. جيڪڏهن اهو پيار توهان ستارن سان ڪيو ته اهو اڃا وڌيڪ سهڻو لڳندو. ڇو ته انهن ستارن ۾ روشنين جا ڪرڻا هوندا آهن. ائين نه چئو سلطان، منهنجي روشني به تون ئي آهين ۽ منهنجي سانجهه به تون ئي آهين. انهيء سلطوء کي چئي ڇڏ. ته جيڪي باقي زندگيء جا ڏينهن اٿس نه، بسيط ۾ وڃي رهي. سلطان ۾ پروء جو ساهه آ. جنهن به سلطان ۾ هٿ وڌو نه، ته اهو هٿ حصن ۾ وڍيل هوندوئي. دنيا جي ڪا به طاقت هن کي سلطان کي مون کان نٿي بچائي سگهي. سالار، سالار منهنجا ڀاء، مون تي رحم ڪر. ها محبت ڪئي آ. ۽ اها محبت اسان مرڻ گهڙي تائين قائم رکنداسين. اهو اسان واعدو ڪيو آهي. بدتميز بند ڪر اها پنهنجي زبان. اڄ پنهنجي موت جو منظر ڏس. ڪيئن ٿو موت اچي تو ڏي موت. نه سالار نه. ميرو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.